سؤال، تتحمل لو ما تتحمل؟ اذا ما تتحمل ما احكي. اخوان، جاي عندنا كسوفين في هذا الشهر، ذني اخر العلامات لضرب الكرة الارضية. سبحان الله، اريد من علي بن ابي طالب تموت واروح لك هو هم يدفنونه بالنجف، اروح لك للنجف الا اجر مدرسه كاملة، سفره مدرسيه على قبرك. اخوان، جاي عندنا كسوفين في هذا الشهر، ذني اخر العلامات لضرب الكرة الارضية ونزل العقاب الالهي عليها. يقول معلمي اقسم لكم بالذات المقدسة، اخر الانذارات، وما عندي ليس عندكم ولا عند ساداتكم، فلا كباركم لا صغاركم لا نساءكم لا امهاتكم، فما عندي ما علمني به معلمي يقينا سيقلب الطاولة على رؤوسكم. انتهى الامر. نحن الان مو في، كنت قل لك احنا في عصر الظهور. اي ظهور؟ احنا في الظهور، لكن الظهور هذا، الظهور هذا اكو ازيد من هذا؟ الباطل اصبح حقا والحق اصبح باطلا، كيف تملأ الارض شن قسطا وعدلا؟ الان ملئت ظلما وجورا. احنا في عصر الظهور. اي ظهور؟ احنا في الظهور. ذني اخر العلامات لضرب الكرة الارضية ونزل العقاب الالهي عليها. يقول معلمي اقسم بالله.